بعد از نبی دنیا اٹھے سرداریاں حیدر دیا بعد از نبی دنیا اٹھے سرداریاں حیدر دیا او کی ہیلو قاضی صاحب کلیئر کرو پروف رہے ہو بعد از نبی دنیا اتے سرداریاں حیدر دیا خمتے نبی منوائیاں مختاریاں حیدر دیا حیدری خمتے نبی منوائیاں مختاریاں حیدر دیا بڑی مہربانی اچھا جی ایک شعر بھی آپ ہون جی کافیہ سرداریاں حیدر دیاں جڑے شاعر بیٹھے ہو خود ذاکر ہو سارے شکریہ لے سارے ذاکر ہو مختاریاں ہاں ویری گڈ حیدر علی مظہر علی حیدر علی علی دے منصب مظہر علی داور علی رابر علی داور علی رہبر علی بھلسی نہ کوئی معاشر تائی شاہکاریاں حیدر دیا بھلسی نہ کوئی معاشر تائی شاہکاریاں حیدر دیا ویری گڈ ایک شعر بھی لڑداریا ہلو لڑداریا صفدر علی لڑداریا علی دے لقب حیدر صفدر غضنفر ایمنا صفدر علی احد و بدر خیبر علی نصاب بچو خیبر دا سبجیکٹ اردو دے نصاب بچو سکپ کر لیتے ہیں تانوں نہیں پتہ اس بات خیبر دا اگے ایسا پڑھ دیا سے اور او مضمون سکپ کر لیکن احد و بدر خیبر علی احد و بدر خیبر علی جتنا لکا نہیں لکنیاں جیداریاں حیدر دیا او جتنا لکا نہیں لکنیاں جیداریاں حیدر دیا ویری گڈ وسیم عباس سارا مجمع بلاوا سارا مجمع الیانی صاحب سارا مجمع بالی بولن بزرگی بولن جوانی بولن خیبر دا میدان 39 جنگ لڑیں دے رہے بولو جنگ لڑیں دا رہا جنگ جو لڑ دے رہے اوکے اوکے
39 نہیں تو بعد نبی پاک علی کو سڈیا علی کو سڑ کے مرحب دے پاس سے مخاطب ہو کے رسول فرمیندن جنگ جو میں نے ڈر دے رگے 39 دی لڑ دے رگے 39 دی لڑ دے رہے مرحب ذرا آج بچ دکھا ہنواریاں آدھو چھے حیدری مرحب ذرا آج بچ دکھا ہنواریاں حیدر دیا او بعد از نبی